صبح ساڻ چار ڪيلا ۽ کير پي آيو آهيان. پيٽ ۾ گڙ گڙ ٿي وئي آ. هيٺ لهي ڪري پهرين ڪاڪوس ڳوليو منهنجي لاء يار. الا الا وهي ٿو پيو. بيهه توکي ته منهنجي ٽٽن سان ماريندومين. مري وڃ نه ته زهريلي بانس سونگهڻي پوندئي توکي. نه نه مونکي نه سونگهائي مان وڃان ٿو. آ گوئي تي گولي لڳي. الا الا ايڏي زهريلي بانس ماڻهو ائين ئي مري وڃي. الا الا. ڀنگي اچ وڃي ڪتيا پٽ. منهنجو ساهه ٿو منجهي پيو. ڪاڪوس ئي ڪونهي ڪيڏي وڃان يار. آ ڪير آ. هڪ ته وهي پئي ٿو ڪاڪوس ۽ مٿان کان گوليون ٿا هڻن پيا. رنڙو منهنجي آهه لڳندو توهان کي. ڪاڪوس لڳندو پر هنگي نه سگهندو. الا جلدي ڪاڪوس ڳولڻو پوندو. ائين ٿو ٿئي لوٽو کڻي ويهي رهان هتي ئي. هل گاڏي ته نظر اچي ٿي پئي ان ۾ ويهي ڪري وڃان ٿو ڪاڪوس ڳوليان وڃي ڪري. هلندي ڦرندي ٽٽ ئي ٽٽ ٿا وون پيا. سٺو آ وري به کليل گاڏي آ نه ته پنهنجي ٽٽن جي باس سان پاڻ ئي مري وڃان ها مان. هل ٽيپ وڄايان گاڏيء ۾. ريڊيو مرچيء تي توهان جو سواگت آ. اگر توهان کي هلندي ڦرندي ٽٽ ٿا وون پيا ته سمجهي وٺجو توهان کي جيئڻ جو ڪوئي حق ڪانهي ڪو. توهان هڪ جيئرا سلينڊر آهيو ۽ ڪنهن جي مٿان به ڦاٽي سگهندا آهيو ته ڪنهن جو مڊر ڪرڻ جي جرم ۾ توهان کي ڪڏهن به ڪاڪوس ۾ نه وڃڻ جي سزا ملي سگهندي آ ته توهان جي موت هيئن ڪاڪوس ڪئي بغير ٿئي. ان کان سٺو آ توهان آتم هتيا ڪري ڇڏيو. رنڙو الائي ڇا ٿو چئي پيو، گاڏي مٽايان ٿو. اڙي الله هڪڙو ڪاڪوس نه ٿو ملي پيو يار. اڙي اهو ئي هيو لڳي ٿو ڪاڪوس آ ڀڳوان ٻڌئي. الله الله هتي به ڪجهه ڪانهي ڪو. هاڻي ته صحيح ۾ ائين ئي ٿو لڳي جيئڻ جو حق ئي ڪونهي مون کي. ڀڄايان ٿو فاسٽ جيڪو ٿيو هن ئي مايو تپيلو. يار ڪاٿي آهيو رنڙا هڪڙو ڪاڪوس نه ٿا ڳولي سگهيو منهنجي لاء. مان هاڻي آتم هتيا ٿو ڪيان. بچي ويم. او ڀڙوا ڪٿي آهين؟ اسان جو دوست مري ٿو پيو بچاء هن کي. ها ها اچان ٿو. هيڏي اچ نه پاپي مئا موت ڪو پوئي. ها اچان ٿو. الله الله الله. هل هن جو ته هري اوم ٿي ويس. ڪتي ذات آخر آهي نه. مري ويو اسان جو دوست. اچ هاڻي هيڏي اچ ته ڏيکارين ٿو. گوئي ۾ گوليون هڻندومين توکي هاڻي.